اعظم ڪيئن مزو آهي؟ بس مزو هاڻي تون ئي ٻڌاء اهڙي موسم ۽ اهڙي جڳهه ڪيئن پئي لڳي؟ شام جا منظر ۽ ڪوٽڙي جا. ها هي ڪوٽڙي جي اها جڳهه اٿئي جتي سمجهي ڪي جنت آهي. ها جنت آهي. واه واه واه. هتي هجن پيارا ماڻهو گڏ ۽ پوء مزو آهي. هائي هائي. ها ائين ئي مزو گهمڻ ۾ ڪونه ايندئي. پيارا ماڻهو آهن ڪونه؟ ها پيارا آهن. ها ائين لاڪ ڊائون لڳو پيو آهي ايندا. ها ها. هي ڇا آهي؟ هي وڻ آهن. ها. واه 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 واه. نه پاڻ اڄ سوچيو پئي ته ڪڏهن ٻاهر نڪرون. ٻاهر نڪتاسين گهمياسين انجوائي ڪيوسين. ڪوٽڙي جي شامون هاء هاء. هي منظر ته تو ڪافي. ڄامشورو ڄامشورو پر ڪوٽڙي زور آ. ڪوٽڙي زور آ. ڪوٽڙي جا ماڻهو ئي اهڙا آهن. پيارا ماڻهو هجن. پيارا ماڻهو آئون ڪهڙو پيارو آهيان. آئون به جيئن پيارو آهيان. پيارو آهين؟ ها ها. مونکي لاهه هتي. توکي ڇو لاهيان؟ هيڏا هيڏا هڻي. واه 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 سائين واه واه سائين واه واه واه. اهي اٿئي ڪوٽڙي جا خوبصورت يار اهڙو منظر مون ڪٿي ڪونه ڏٺو اعتبار ڪر. ها نه. ائين جيڪو آهن وڻن جي قطار اهڙو منظر مون ڪٿي به نه ڏٺو. وٺو دل اسان کان خفي کان بچي پئون. اکين سان پياريو نشي کان بچي پئون. واه سائين واه واه سائين واه. اکين سان پياريو نشي کان بچي پئون. ها اتي ٿي گانو. اهو ڏس اهي جڳهيون ڏس. ها واه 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 واه. اهي شيون ڏس اهي جڳهيون ڏس وري توکي ياد اينديون. اڄ گانو ته دل ٿي چوي ڳايون. اڄ دل ٿي چوي ڳايون. اڄ دل ٿي چوي ڳايون. ڪجهه ياد اٿئي يا نه هو ننڍڙي لاء جون ڳالهيون. ڪجهه ياد اٿئي يا نه واه واه. ننڍڙي لاء جون ڳالهيون. هو جيئن عيد جا دهول ٻڌون. جيئن عيد جا دهول ٻڌون. ڪجهه ياد اٿئي يا نه هو ڪپڙن ۾ نه پيا ماپون. واه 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 سائين واه. هاڻي هڪڙو توهان به ٻڌايو ته پوء اڃا رونق سٺي ٿيندي. ها اوهين ٻڌايو ڇو جو هاڻي پاڻ کلي بهار ۾ نڪرڻ وارا آهيون.